من وا ونتگ ات، چارتگ ات، من زاناں کہ مئے بازیں سازندہ ہم انچو آناں بلکہ معلومداری مہ بی کہ واجہ گلزار صاحب ءَ سروز ءِ بابت ءَ انچو پٹ ءُ پول کتا۔ آئی ءِ نبشتانک دلگوش۔ واجہ اسحاق، اگاں ما گپ ءَ گیش کپتاں گڑا چٹی ضرور بدے۔ اے دیوان ءِ پاگواجہ، ہاسیں مہمان، چہ دور ءُ در آتکگیں اسکالرزاں، زانتکاراں، ادا ساڑی ایں مئے گوادر ءِ لس مہلوکی جہگیر واجہ میر حمل کلمتی صاحب، واجہ عبداللہ صاحب گوستگیں ڈائریکٹر کلچرل ڈپارٹمنٹ، گوستگیں میئر گوادر سٹی ءُ لبزانک ءِ زیمر ءِ پڑا گوں سیادی داروکیں دوستاں، بیلاں، بزرگاں، واجہاں۔ دنیا ءِ کجام ہم زیمر بہ بیت، بید ساز ءُ الہان ءِ ہمگرنچی، ہمدستی ءُ ہوری ءَ بوت نہ کنت۔ توار چہ گال ءُ گفتار ءُ الہان ءُ چیال ءُ ساز چہ سازاں بزاں انسٹرومنٹاں کشگ ءُ جنگ بیت کہ ایشانی ہوری زیمر ءِ ساچگ ءُ ودی بوگ ءِ مانزمان انت۔ پمیشکا درستیں زیمر بلے کہ رودرتکی بہ بیت کہ روبرکتی ءُ افریقی، بے ساز ءَ نہ بنت۔ البتہ ہمک زبان ءِ وتی جتائیں ساز انت کہ ایشانی کمک ءَ زیمل ساچگ ءُ جنگ بیت۔ گو کہ برے زمانگ ءَ زیمرکاراں یکے دومی ءِ راجی ساز زرتگ ءُ کارمرز کتگ انت کہ چریشی ءَ ہاس نزور ءُ پدمنتگیں راجانی زگر ءُ اصیلیں زیمر ءُ ساز چیر ترتگ انت، بلے ارزشت ءُ بستارش انگت ہما پیم است ءُ برجاہ انت۔ گو کہ دیمرئی ءِ جدیدیت ءِ ہار ءُ ایروپ ءَ کم توانیں راجانی زگریں ساز ایردست کتگاں، بلے ہمے راجانی پسگاں چرے ہار ءُ ایروپ ءَ وتی زگریں زیمر ءُ سازانی رکینگ ءَ لانک بستگ ءُ جہداں گلائیش انت۔ اے زانتگیں گپے کہ درستیں راجی زیمر چہ یکے ءَ گیش سازانی ہدابند انت۔ انچوش بلوچی زیمر ہم تہر تہریں ساز چو کہ سروز، دمبورگ، سرنا، کونزگ، مورچنگ، نل یا دونلی، رباب، ڈول ءُ ٹیمبک ءُ اے دگرانی مالک ءُ واہند انت۔ بلے چریشاں سروز ءَ پر وتا مزنیں پجار ءُ بستاری جاہے گپتگ۔ ہندی ءُ ہندوستانی ءُ میان استمانی تک ءَ بلوچ ءِ راجی ساز ءِ جہت ءَ جہگیری کنان ءُ جنزان انت ءُ اے منینگ ءَ سوبین بوتگ کہ من ہما ساز اوں کہ منی شرکنوک ءُ جنوک بزاں گوشوک دوئیں بلوچ انت۔ نصیر آباد، جعفر آباد، ڈیرہ بگٹی، سروزانی نامانی نیمگ ءَ کائیں کم۔ نصیر آباد، جعفر آباد، ڈیرہ بگٹی ءُ کوہلو ءَ سروز ءَ را چو مئے وڑا سرونز ہم گوشنت ءُ بازیں ہند ءَ ایشی ءَ را سیرندہ ءُ سرود ہم گوشنت۔ مکران ءَ گیشتر سروز گوشگ بی۔ پرشین ءَ کیچک یا کیچک بلوچی یا غژگ ہم گوشنت۔ ہمے وڑا پشتو ءَ سروز ءَ را چغاکا گوشنت۔ پشتون ہم سروز جننت ءُ سندھی ءَ ایشی ءَ سرندے گوشنت۔ اگاں ما سروز ءِ مانا ءِ زانگ ءِ جہدے بکنیں، گمان بیت کہ اے چہ دو گال، ساز ءُ سوز، گمان انچو بی کہ سوز، ساز یا ساز چہ سوز ءَ در اتکگیں چیزے، انچو کہ سروز ءَ سازوں گون ءُ سوزے ہم ہمراہ انت، پمیشکا اے سروز گوشگ بیت۔ اراں اے ساز بلوچ ءِ وتی سسا ساچ انت یا چہ دگہ قوم ءُ راجے ءَ زرتگے، گواچنی پولگ ءُ زانگ ءِ وداریگ انت۔ البتہ اے پدر انت کہ اے ساز چہ بلوچ ءِ زانتگیں راجدپتر ءَ آئی ءِ ہمراہ انت کہ اے بابت ءَ ما دیمتری داک ءَ پدر کنان ایں۔ سروز ءِ پدرند ءُ نشان بلوچی کلاسیکل عہد ءِ شاعری ءِ ڈوبر ءَ مارا گندگ ءَ کاینت۔ عہدی، نیم عہدی، ملائی دور ءِ شاعری ءِ بندات لازم نہ انت، بلے گیشتر چہ ہاوند، پیگمبر و پیر و ولیانی پاکیں نام و سپت و توصیف و ستا، بالی مرگ و وشکوشیں سمین ءِ کاسدی ءَ سردار و میر ءِ نام ءِ گرگ ءَ و گوں پہلوان ءِ گوانک جنگ ءَ بیت۔ ملا عبداللہ گوشی، جی سخن سنجیں پہلوان ہاشم نامور، تئی دف ءِ الفاظ و عبادت انت چو شکر، چست بکن آہنگی نہاوندی سر سحر، برتکگی گالاں بیا بزیر شاعر در خبر۔ ملا ابابکر کلمتی مرواردیں گالاں کتاریت کہ بیا پہلوان دانشوریں، توتی زبان وش زیمریں، تئی الفاظ و گفتار شکریں، ہا زنگبین شیریں تریں۔ انچوش اگاں ما ہاوند و پیگمبر و ولی و پیر و پکیرانی نام ءَ بندات بوؤکیں شعرانی گپا بکنیں، گڑا ملا فاضل گوشی، سخن و گفتار نہ بے اللہ، نیست ترا عیب و میار۔ بندہا نیست انت کساسے گوں تو، ببیت گفتار و گزار۔ ملا روابند ہاوند ءِ شگر و منتا گیپت کہ شکرن چہ رب پاک بے چون ءَ، حی و قیوم و قدرت افزون ءَ۔ و ہمے وڑا ما وش کوشیں گوات و نودانی گپا بکنیں، گڑا آنی دزبندی کن کہ جی زری نوداں چہ ملے بہار در رچت، مولم شمے وش انت، نیمگے آزمان ءَ تچت۔ ملا حسن گوشی، جی سمین سرکاں کوکری شنزاں، لال و یاقوت و لولواں درنزاں۔ مرگ و ساہدارانی گپ بیت، گڑا ملا فاضل لال و مروارداں درنزیت کہ باگانی کپو در سبزیں، توتی زیمل و وش لبزیں۔ انچوش جی گلستان ءِ رامگیں مرگ خوش سخن، زیمل و زہیریگ ءَ مجن گوں من زاگ و زغن۔ اے دابیں گالاں پد لازم نہ انت، بلے گیشتر نوں شاعر بزاں پہلوان دزبندی کنت۔ شاعر دزبندی کنت کہ پہلوان بیا منی کاسد بو، حال و احوال، پیغام و پنت و نصیحتاں پہ راج ءَ، شگان و پیگوراں پہ حاکم و عزیزاں، پاتراپ و بیاراں پہ دژمناں، مہر درنزیں کلوہ و زنگ و زارہ و زہیراں پہ دلی دوستاں، سروز ءَ ساز بکن، گروہگانی تاب بدے، سیمانی گسار و ببر و سر بکن۔ انچوش کہ شاعر وتی مہرانی گلیں دوستدار ءَ پہ دوستی ماہ گونگ، ماہ گل، ماہیں لکا، ہانل، ماہل، ہمل، کیگد، ماہ پری، ماہیں سومری و ایدگہ ناماں توار کنت، انچوش بلوچی کلاسیکل شاعری ءِ سروز، چنگ، شاگ و چندنیں شاگ، پرپک و غزل گوانکیں پرپک، وش گوانک، گلبانگ، کمبیل، سرپوش، وش توار و دگہ بازیں نامے ءَ توار کنگ بیت۔ اے نام جاہے پریشی ءِ وش تواری ءِ ستا و ساڑا و جاہے پریشی ءِ جلوہ و براہ و ڈولداری، سپت و ثنا و توسیپ ءَ گرگ بنت۔ اے ایوکیں ساز انت کہ بلوچ چو ماہ گونگ ءَ دوستی داریت و نازینیت و گوں براہداریں و وش مانائیں ناماں توار ئے کنت۔ بیایت اے ناماں بلوچی کلاسیکل شعراں و مئے عہد ءِ شاعری ءِ امبار ءَ شوہازگ و زانگ ءِ جہدے کنیں۔ چنگ۔ ہردیں کہ چنگ ءِ گپ بی، ما بلوچ ءِ گوست ءَ 600 سال پشت ءَ رویں، ہما باریگ و دور و زمانگ ءِ شتلی و پندلی ندارگے مئے چمانی دیم ءَ گردش کنگ ءَ لگیت۔ میر چاکر رند ءِ گوشگ ءِ پدا چنگانی سید گوں ہمراہاں پہ شعر گوشگ و چنگ و سروز ءِ بدل ءَ چہ شے مرید ءَ داد لوٹیت۔ آئی ءِ مہرانی گلیں ہانی ءَ چرائی ءَ پلیت۔ ہمے واقعہ ءَ چنگ ءِ ذکر گوں چنگانی سید ءَ چوش بیت۔ سوبے کتگ میر چاکر ءَ لوٹائینتگے چنگانی سید، چنگا بزیر گوں نگدہاں تاب دے تلاہیں گروہگاں۔ دگہ جاگہے چنگانی سید ءَ پہ شے مرید ءَ روان دیگ و ساز و سروزی مجلس و دیوان ءِ منڈینگ ءِ بابت ءَ گوشگ بیت کہ دیر نہ بیتگ و مدتے شریں گوستگ ات۔ چاکر ءَ چنگانی سید راہ داتگ ات۔ شے مرید ءِ کل ءِ دپ ءَ پتر کشتگ، ساز و سوزانی مجلس و دیوان مچتگ۔ میر چاکر ءِ حکم ءِ پیلئی ءِ ہاتر ءَ داد ءِ نیمون ءَ ہانی ءِ پچگرگ ءَ پد ہانی ءِ دست پہ دگہ ہچ ءَ نہ رسی، بلے چنگانی سید و لانگو و اگازی و سازگراں چوش بددعا کن۔ لانگو و چنگانی سید گوں چک و مادر ءَ وشی و سیرلاپی مگندنت ہچبر ءَ۔ مئے عہد ءِ سوہوئیں شاعر بشیر بیدار چنگانی سید ءَ میر چاکر ءِ حکم ءِ پدا چہ شے مرید ءِ پلگ ءِ پژدر ءَ چنگانی سید ءَ چوش ملامت کنت کہ دلگوش کن چنگانی سید، بدواہ ءِ گل و رنگانی چنگا پہ وڑے نازین ئے میر چاکر ءَ، چنگا پہ وڑے سازین ئے میر چاکر ءَ نازین ئے۔ بلوچ شگرب ءَ شہشنابیں پٹ و میدانی ہلک و میتگ، سیبی و کچی ءَ جہمنند انت یا کہ کوہ و حصاری ئیں باگیں مند و باہو ءَ پہ سروز ءَ چنگ ءِ لبز ءَ یک حساب ءَ کارمرز کنت۔ چنگانی سئیت و چنگا گوں نگدہاں زوریت و ہانی ءَ چہ شے مرید ءَ پلیت و ہانی ءِ پردردیں دل ءِ ہاہ و بدواہاں زوریت۔ بلے شہ لچہ کاریں ملا فاضل دابانی گلیں مہرنگ ءِ دلتنگی و ناراضی ءِ جاوراں آئی ءِ تب و روح و دم و گفتاراں گوں چنگاں چوش ہمدپ کنت۔ گوش گوں کہربائیں ہنگ ءَ دابانی گلیں مہرنگ ءَ، پرچی نشتگ ئے دلتنگ ءَ، سازے چو گشوکیں چنگ ءَ۔ بہادر مراستانی ءَ سیل کنیں کہ وتی زمانگ ءِ نامداریں اگازی پہلوان سالمی ءَ توار پر جنت، دزبندی کنت کہ بیا چنگ ءَ بزور و ہلہان کن و سرحال ءَ حالاں سر کن۔ پشت و پناہ انت یا غفور، 30 جزم کلام و کوہ طور، چندے سحرگاہ و سحور، مئے پردگ ءَ یا رب بزور، بیا سالمی چنگ ءَ بزور۔ اگاں ما وتی نزیکیں دور و باریگ ءِ سازگراناں گوانک جنگ و وتی کلوہاں دیما برگ و سر کنگ ءِ بابت ءَ نگاہے شانک بدییں، گڑا ما جمعہ کلانچی ءِ درور ءَ دئیں کہ نور محمد نوری ءِ سوہوئیں بچ سروزی کریم بخش نوری ءَ گوانک جنان ءَ گوشیت، بیا تو پہلوان ہزمتگار، نوری مئے قدیمیں دوستدار، گوں تو ہست مناں چندے کار۔ اشتاپی وتی چنگ ءَ بیار، گروہانی تاب دے وار پہ وار، سیمانی بکاں تو سرکار۔ باز مردم ءِ ہیال انت کہ چنگ چہ آئین ءَ جوڑ کتگیں گردیں ہما ساز انت کہ دپا ئے کننت و جننت ئے۔ آئی ءِ سرجمیں نام مورچنگ انت۔ آ تہنا چنگ نہ انت، آئی ءَ را مورچنگ گوشنت۔ انچوش کہ شعراں پدر انت، چنگ ءَ بزیر گوں نگدہاں، تاب دے تلائیں گروہگاں۔ ہا چنگ کہ دپا کنگ و جنگ بیت، آئی ءَ را گروہگ پر نیست۔ پہ سیمانی سست و ترند کنگ ءَ، پہ ساز و سر و ٹیون کنگ و سروز ءَ یا کہ دمبورگ ءَ پر بیت۔ برکت سروزی نصیب مزار ءِ ناکوئیں پہلوان مزار، پہلوان مزار ابراہیم ءِ وسرکیں۔ یار محمد نوکلاتی ءِ اے دریں گالاں چنگ و چنگی ءِ مانا و کار الکاپی ءَ پدر بنت۔ شاعر برکت سروزی ءَ چنگ ءِ یا سروز ءِ چست کنگ و سیمانی ساز و سازکار کنگ ءَ پد پہ دزگرد ءَ جنگ و زیمل و زہیروکاں کشگ ءِ سکین ءَ دنت و آ چنگی ءِ ہاتر و ہزمتاں اوں کنت و گوشیت ئے، وتی سرا ہوش کن، پہ الکاپی سازاں کش، دل ءِ تب ءَ بجاں، سروز ءَ ہبر پرما۔ و آ چنگی ءَ سوج دنت کہ چنگ ءِ سیماں ریال بموش، تنکہ سازے وشتر در بیاہاں۔ ملا کمالان ہوت وتی نامداریں سازگر علی سروزی ءَ گوشیت، پہلوان علی محمد، بیا بزیر چنگ ءَ، نند منی دیوان ءِ تہا درنگ ءَ، مدتے گوازینت ہمے رنگ ءَ، ایر کن مئے اندوہ و گم و رنج ءَ۔ کولواہ ءِ ملک دینار میرواڑی زانت کہ بے الہان و ساز و زہیروک و سروز ءَ آئی ءِ شعر شنگ نہ بیت، نہ روت و سر نہ بیت۔ پمیشکا آ پہلوان ربات ءَ دزبندی کنت و گوشیتی کہ بیا تو ربات وشدلیں، بیا پہ سوادے ءَ گلیں، چنگ ءَ بزور چنگ جنیں، شعر شاعرے بے حاصلیں۔ انچوش کہ ملا کمالان علی محمد سروزی ءَ گوشیت، علی محمد بیا بزیر چنگ ءَ، ہمے پیما یار محمد نوکلاتی پہلوان سالمی ءَ گوانک جنت، دزبندی کنت کہ وتی سروزی دادین ءَ بزور و بیار الہان کن۔ یار محمد نوکلاتی گوشی، بیا سخن دانیں پہلوان کانیں سالمی، نکتہ تئی وش و گپ تئی چو کہ حالمی، تو گوں دادین ءَ بیا منی جاگاں وشدلی، ہمراہ وتی پلان ءَ بزور بیل و ہمدلی، وش گوشیں چنگ ءَ ساز بکن دادین زیملی، اولی شعر تئی زیرک و دابانی شلی۔ مارا نہ ایوکا بلوچی کلاسیکل شاعری ءِ کلاسیکل و ملائی دور ءَ سروز ءِ واستہ چنگ ءِ نام و پدرند دست کپاں، بلکیں مئے جند ءِ باریگ و زمانگ ءِ شاعراں ہوں پہ سروز ءَ لبز چنگ کارمرز کتا و ثابت کتا کہ اے ساز ءِ بندری نام چنگ انت۔ ظفر علی ظفر گوشیت، اگازی بیا گوں چنگ ءَ گوانزلکیں، دل ءَ اومان کرتا مرچی گنوکیں۔ قاضی گوشی، چنگ و رباب گونا منا، کیف و شراب گونا منا۔ چوشیں بے حساب شعر استاں کہ ما ایشاں شاعر ءَ سروز ءَ را چنگ ءِ نام ءَ توار کتا، بلے مرے زمانگ ءَ پہ سروز ءَ نام چنگ تہنا مئے پہلوان و سازگرانی گورا پشت کپتگ۔ بازیں شاعراں وتی دریں گالاں چنگ، سروز دوئیں گالبند ہور کتگ انت، دوئیں گال ہور کتگ انت و شعر گوشتہ، چو کہ ملا فاضل گوشی، او کپو بال کن باگچہیں سندھاں، بانزلاں ایر دے ہار من گلیں مندا، قاسمی چاتا بگر درنگا، وشکیں کوکواں بکن ہنگا، چو سروز و وش گوشیں چنگا۔ انچوش کہ سروز ءِ جنوک سروزی ایں، ہمے پیما گپ کہ بیت گڑا ایشی ءِ زئیپ و زہیرنال و گلبانگ کنوکیں ازمکار چنگی بیت۔ اے زانگ ءِ ہاترا ما ملا فاضل ءِ شعر زری نود ءَ دیما ایر کنیں کہ ما ایشی ءَ چنگ ءِ زانگ و پہمگ ءِ ہاترا مئے کار آسان بیت۔ چنگ و تمبورگ ہور کنگ، چنگی ءِ پدر کنگ و مئے دستا دئیگ بیت۔ پہلوان چنگی بہادر بیا گورے ماں کیہواں، ساز کن سازیں تڑواں، وش گوشیں تمبورواں، پیچ دیاں بی گروہگاں و زیمرانی شیہواں، زیل و باما شر بنازیں عاشقی غم زیرواں۔ گیر آرگ کرزیت کہ پہلوان چہ دو گال، پہلو و وان ءَ جوڑ بوتہ۔ ادا ما ڈاکٹر بدل قاد صاحب ءَ کوٹ کننت کہ آ گوشی کہ پہلو بزاں بہادر، وان وانوک، بزاں بہادرانی قصہ وانوک، ہما ازمکار، ہما گشندہ کہ آ تاریخی داستان یا راجی ہیروز و بامرد و آہانی قصہانی وانوک و بیان کنوک و گشوک انت۔ باید انت ای گال تہنا پہ کلانہ و کتہ کاریں و سوہوئیں گشندانی واسطہ کارمرز بہ بیت، بلے مئے کلاسیکل زیمر ءِ حبدار و زیمرکار کلانہ ئیں سروزیاں و پہلوان گشنت۔ پمیشکا کلاسیکل شعراں اگہ جاہے لبز پہلوان کارمرز بیت، گڑا لازم نہ انت پہ گشندہ ءَ گشگ بوگا انت۔ و مئے بازیں اگازیاں شعر و الہان کتگ و سروز ہم وت جتگ۔ آ پہلوان گوشگ بوتگاں، انچوش کہ پہلوان دلبود انت، پہلوان بشام انت کہ ایشاناں دوئیں ازم گون بوتگاں۔ انچوش مئے عہد ءِ اے شاعر استعاراتی رنگا سروز ءِ ساز کنگ ءِ کارا چہ گشندہ ءَ گیپت و گوشیت کہ الہان کاں، ما وتی عہد ءِ گپ ءَ کنگا ہاں، قاضی ءِ گپ ءَ کنگا ہاں کہ الہان کاں گوں زیمراں، گوں زہیر واریں زیمراں، قاضی چو ناکو فیضک ءَ درد ءِ سروز ءَ ساز کن۔ چو قاضی ءَ جی آر ملا وتی دوست ءَ گوں فیضک ءِ چنگ ءَ ہم درور کن و توصیف ءَ کن کہ ہمے پیم ءَ کمامیانی گوشے چو فیضک ءِ چنگ ءَ۔ شاعر وتی وسا بکن، بلے فیض محمد بلوچ درد ءِ سروز ءَ ساز نہ کن۔ نیکہ آئی ءِ سروز چو جی آر ملا ءِ مہرنگ و امل و کیگت و انگہ سرین ءَ کمامیان انت۔ پرچا کہ فیض محمد سروزی نہ ای، گشندہ ای، بلے شاعر سروز و چنگ ءَ پمیشکا گرائی ءَ بندوک کننت و گالاں کتاراں، پرچا کہ فیض محمد ساز و زیملی مراگشانی سروگان انت، پیشوک انت، بنگیجکار انت۔ آ وتی سروزی ءَ کڈن کنت کہ ہیا کن، درد ءِ سروز ءَ ساز کن کہ منا پہ دردانی زہیراں زیمرانی الہان کنگ ءِ نیمون ءَ گپتگ۔ دہر و دور بدل بوتگ، دور و زمانگ ءَ زنڈیں چپروشی وارتگ، ہر کسی دل ہرچی کہ لوٹیت ہما، بلے کہ انصاف کت مہ کنت، بلے کہ حق ءَ ادا کت مہ کنت۔ ملا ابابکر کلمتی پمیشکا میاری نہ انت و بش بش وارت و اے جاوراں گوں سروز ءَ ہم درور کنت و گوشیت کہ چنگا ساز کن و سر کن و ہر کسی وسی، چنگا ساز کنگ و سر کنگ ہر کسی وسی کارے نہ ای۔ ایشی ءَ دادین و ہرزین وڑیں سوہوئیں سازگرے وش گوانک بکن یا ناکو عمر و سبزل دابیں کتکاریں سازگرے زئیپ و زہیرنال بکن۔ آ پہ بژن و نوشی درشانیت کہ زور قرار داتگ بینگا یک بنگے، زرتگ دجکا جیڑہ و جنگے، پگلاں گوپتگ ماں سرا پنگے، مشکے ہولادا ساز کتگ چنگے۔ ملا زریت پہ ما عہد ءِ شرکاریں مردماں کہ کارش سوار کتگ، چو سروز ءِ سازگراں کہ پہ وتی پرسوزیں سازاں گوشداروکانی دلے چو جاتوک ءَ کشتگ و گوں وت برتگ انت و مجلس و دیواناں ساڑی ئیں مہلوک کس پہ وتیگی نہ بوتگ۔ شعر پہم و حبدار شعر ءِ رگ و ریشگاں ہنچو ہیر پترتگ انت و گوں یک یک بند و کڑی ءَ وتارا ہما دہر ءَ مارتگش و سازگر ءِ سوہوئیں لنککاں کہ جگر بریں ساز کشتگ انت، ہژمی پہ کینژگ و نچگ ءَ لاچار و بے وت بوتگ انت۔ نوں نہ سلاجوئیں سرے گواہیت، نہ وش زیملیں اشرف درائی گواہی کنت، نہ گنجیں گوادر ءِ ملا رمی گندگ بیت، نہ ملا ابابکر و فیض محمد و ملا موسی و ملا کمالان رنگیں توتی ہلہانیں پہلوان گواہنت، نے کہ کتکاریں و ساحریں سازگر نور محمد نوری، سید و برکت و پہلوان بلند زنگشاہی و رسول بخش زنگشاہی۔ منی ہیال ء دگہ ہچیں شاعرے ء وتی چنگی چوش دوست نہ بوتگ، چوش کہ شہ لچہ کاریں ملا فاضل ء کہ آ سازندگ و چنگ و زیل و بام درستاں ہوار کنت، لال و مروارداں کرپاسی تاکانی میار کنت و درشان کنت کہ گواچنی سازندگ بے حساب انت، بلے منی دل دوستیں چنگی ء مٹ نیست۔ سازندگ ہست 18,000، لوڑی وتی چنگا بیار، زیلا گوں باما کن سوار، مئے گوہریں گالاں قطار۔ من کمو گونڈ گراں، شاگ ء نیمگ ء رواں۔ سروز ء یک دگہ نامے شاگیں۔ بندرا شاگ درچکے، چمے دارا جوڑ بوتگیں ازباباں شاگ ء نام ء بندوک کننت۔ شاگ جنوبی ایشیا و جنوب مشرقی ایشیا ء ردوکیں سکیں مہر و مضبوطیں درچکے۔ چریشی ء زری اولاک ہم جوڑ کنگ بیت۔ چریشی تاکاں پوشاکانی رجینگ ء واستا رنگ و لالی ہم جوڑ کناں۔ اے پہ بازیں نادرواہیانی علاج ء ہم کارمرز بیت۔ و ایشی ء سائنٹیفیکل نیم ٹیکٹونا گرانڈس ایں۔ میرواڑی ملک دینار وتی گالاں سر کنگ ء ہاتر ء وتی عہد ء دوستیں سازگر ء شاگ ء زورگ و ساز و سر کنگ ء بابت ء گوشیت، ہو پہلوان شاگا بیار، شاگا ساز کن و شر تیمار، گروہ نگرہاں پلگار، گفتار انت منی سے و چار۔ سید گوشی، شاگا تازی زبان ء ساج و ہندی ء ساگوان گوشنت۔ و اے لبز نہ ایوکا پہ سروز ء کارمرز بیت، بلکیں مئے زبان ء لبزانک ء پہ بوجیگ، گوانزگ و تہت و منجواں ہم کارمرز بیت۔ چہ شاگ ء دارا جوڑ بوتگیں سروز ء بازیں شاعرے ء شاگ ء پیش لبز چندن گیش کتہ و ایشی ء را چندنیں شاگ ء گالبند ء رنگ ء کارمرز کتگ۔ پہلوان نیامت، ما ادا ملا فاضل ء شعرے کوٹ کناں کہ شاگ ء پہ ساز و سروز و زیمر و ہلہان ء وتی پیغام ء سر کنگ ء دزبندی ء کنت۔ و گوشیت کہ پہلوان نیامت بیا گنا دانائیں سرا، چندنیں شاگ ء زیر و نندوں مانگورا، زیملی تریں پہ مزن نامیں کنگرا، میر مراد علی ء و میر کمالان ء چیبرا۔ من سک لک کناں اسحاق جان۔ دیم ء رون دگہ یک نامے ء سرا کمو گپ کناں۔ غزل گوانکی پرپک۔ انچوش کہ سروز چہ شاگیں دار ء جوڑ بیت، ایشی ء استعاراتی رنگ ء شاگ و چندنیں شاگ گوشنت، ہمے پیما اے چہ پرپک ء دار ء جوڑ کنگ بیت، گڑا گوں پرپک ء زیبداریں و پرمانائیں نام ء توار پر جنگ بیت۔ پرپک ء سائنٹیفک نام ڈیزرٹیک ٹیکومیلا انت و ایشی ء را اردو ء روئیڈا گوشنت۔ ملا کمالان وتی شعرے ء نامداریں سروزی در محمد ء گوانک جنت و غزل گوانکیں پرپک و چندنیں شاگ ء چوش ماں شعر ء یک جاگہ کنت کہ پہلوان در محمد بیا نامدار، غزل گوانکیں پرپک ء سینگار، چندنیں شاگ ء گروہگاں تیمار، نگرہیں سیمانی بکن پلگار، تو منی راستیں نیمگا ساسار۔ ظفر اکبر ء شعرے کوٹ کناں کہ آ پرپک ء، چوکہ مئے کرا پرپکیں لنٹ ء گوں مہگونگ ء نازرکیں و تنکیں و سہریں براہداریں لنٹاں چہر دیگ بی، پرپکیں لنٹانی شہدیں تام و لذت لوٹتگ، ما کجا زاناں ترا چی مال و دولت لوٹتگ۔ یار محمد نوکلاتی انچو پرپک ء ذکر ء چش کنت کہ پاچن ء سیاہ کمبیں تلارانی، نوشتش نوکاپ تل و ہارانی، کائی سر اجگش وارت ہگارانی، پرپک و سہریں پل ہنارانی۔ یک دگہ نامے سروز ء گلبانگے۔ و اے نام ہم سروز ء پہ وشی و وشگوانکی ء گوشگ بیت۔ اے گالبند چہ دو لبز گل بزاں زیبا و وش و بانگ بزاں ہما توار کہ توار و آواز کہ آئی ء جوڑشت ء گلبانگ جوڑ بیت، آئی ء را گلبانگ یا گلیں بانگ گوشاں۔ جی بہارانی رامگیں بلبل، چم شکر آمیز و عجب کلکل، وش انت تئی گلبانگ و صدا بلکل، بیا گلستان ءَ سیل بکن بلبل۔ ملا فاضل گوشی، قد و بالاد و ڈیل کما میانے، تنگ و گوربند و زین مرنجانے، مشت و برچانک و ڈول سپاہانے، زبر و گلبانگ و زور و ہلہانے۔ و سید گوشی، چطور منالاں گوں دوریں دلاں زہیر نالیں، کہ سیم سستگاں گلبانگ ءِ پرشتگ انت کمبیل۔ منتواراں۔ Balochi music promoters society.